أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. لو أنزلنا هذا القرآن على جبل سبحان الله. ما شاء الله. على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. سبحان الله. وتلك الأمثال نضربها للناس. سبحان الله. للناس لعلهم يتفكرون. سبحان الله. هو الله الذي لا إله إلا هو. سبحان الله. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. سبحان الله. هو الله الذي لا إله سبحان الله. لا إله إلا هو. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز. سبحان الله. ما شاء الله. العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور. المصور له الأسماء الحسنى. سبحان الله.
आमनतु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। जज़ाकुमुल्लाह। ये थे कारी वलियाम साहब जो आपको कलाम पाक की तलावत समात फरमा रहे थे।